پلیں سلام و دروت منی راج دوستیں برات و عزیزاں۔ ہانی و شے مرید ءِ مہری و عشقی داستان مئے بلوچی تہا مشہورتریں کسہ انت۔ گوشنت ہانی دینار چوک بیت، شے مرید شے مبارک ءِ و چاکر شے حق رندانی سردار بیت و یہ درست چہ رند کام و ٹکمائے بنت۔ کسہ شروع و بنگیج یہ دابا بیت کہ چاکر گوں چنتی ہمراہ شکاران روند، چیزے مہتل بنت۔ وہدے کہ واتر کنند، آہاں سک تنیگ بنت، گڑا دیم دینار میتگا روند۔ دینار میتگا ہم بزاں کسے نیست، یکے ہانی انت کہ گدی زان سرا دوچگا انت۔ ہانی یک سکیں شررنگ و شرسر و جوانیں جنکے بیت۔ ہانی وہدے گندیت آہانی نیمگا مہمان پیداگ انت، ہما وقت رسم مطابقا چست بیت۔ یک گورا پترے پچ کنت، تاسے زیریت، چہ مشک آپاں پر کنت، بلے پیش شودیت، ترمسیت و آپانی سرا کنت و مردمان دات۔ میر چاکر آپانی ورگا رند آ ہانیا جست کنت، تئی پت کجا شتگ؟ ہانی جواب دات، منی پت شتگ ہاکے گوں ہاکے ہور کنت۔ چاکر پدا جست کنت، تئی مات کج انت؟ ہانی گوشیت، منی مات شتہ ہاکے چہ ہاکے جدا کنت۔ ہمے جست پرسانی تہا چاکر ہانیا شریا چاران کنت۔ رندا چاکر گوں ہمراہاں دیما پہ ڈاڈر دینت و رونت۔ چاکر آ شپا داں سہبا ہیالان بیت، یکے ہمے جستانی جوابا کہ ہانیا داتنت و یکے ہانیئے خوبصورتی و شریا۔ سباہ کہ بیت، چاکر وتی سوہہ و سرراپیں وزیر بزاں سازینا لوٹائیت و گوشیت، آپانی سرا ترونستگیں پیش ایر کنگ پہ چہ مانا انت؟ سازین گوشیت، وہدے مردم گوں گرم و ہیدانیں، اگاں یک کشا آپ بوارت، آپی دلائے گرنت۔ پمیشکا پیش ایر کتا۔ گوشتی، ہانیا گوشتہ، منی پت شتہ ہاکے گوں ہاکے ہور کنت، اشی مانا چی انت؟ سازین جواب دات، تو بلاہیں سردارے ئے، اشیا چون نزانئے؟ بزاں مردمے چہ دنیا شتہ، انسان ہاک انت، گوں ہاکا ہور بیت۔ چاکرا ترینت، ہانیا گوشتہ، منی مات شتہ ہاکے چہ ہاکے جتا کنت، اشی مانا چی انت؟ من عیب کتہ، کسا جست نکتہ، بلے تو منی محرمیں وزیر ئے۔ سازیانا گوشت، آہی مات بزاں جمبوگے کہ جنینے مات چوک کنگا شتہ و ہاکے چہ ہاکے جتا کنت۔ چاکرا گوشت، او سازین، یکے ایشی دانائی و شہزانتی، یکے ایشی خوبصورتی، منی پہکیں واب قرار برتہ۔ ایشی لائق انت کہ سردار جنین ببیت و بس۔ او سازین، وتی گونچان علم ہنراں پرچ، ہر چہ زانئے بکن، گڑا من ترا ہانی ہمسر کشا زر و مال دیاں۔ گوشنت سازین لہتے بو و بس بہا کنگ نیمونا ہما میتگا بزاں ہانی بازارا روان بوت و لوگ و گسان جست کنانا کہ باریں ہانیا جستار ہست؟ گڑا مردمان گوشت، ہانی دینار گوں مریدا پیوستگ ات۔ ہانی دینار گوں مریدا پیوستگ ات۔ سیری پردا چو گد و پچی آرتگ انت۔ شے مریدا پہ شادہی روچے داتگ انت۔ ہانی آریپیں پت و ماتاں زرتگ انت۔ بلے پدا ہم سازین ہانی لوگا روان بوت۔ ہانیا محرمیا گوشیت، تو چو بکن، بل مریدا و سانگ بکن میرین چاکرا، راج سردار و 40,000 پوج کنگرا۔ ہانی پہ یک زہرے جواب دات، یہ ہبر عیپے پہ منی نایابتیں سرا، زیادہیں پولنگ کپن راجانی تہا۔ و سازینا گوں ہکل و نہراں چہ لوگا درگیجیت۔ نوں زیادہیں دردے کپتگ ات سازیانئے سرا۔ گوشتی گوں نامانی مزن نامیں کوترا، ہیلہ و ٹگی و ہنر بازیں مئے گورا، من از چہار کنڈاں جم جناں ملک سیہرا۔ زیادہیں عقل جیڑاں گوں پکر و منترا، یک بریت بل بانور کناں گوں میریں چاکرا۔ سازین وہدے کہ چاکر گورا واتر کنت، چاکر آئیا احوالاں جست کنت۔ سازین گوشیت، ہانی شے مرید، ہانی شے مرید جشتار انت، آئیا پوچ و نشانہ ہم داتگ انت۔ چاکر پدا پریاتان کپیت کہ او سازین، تئی مکر و سحری کجا انت؟ و بیا و پکر و پندلے بساز کہ ہر پیم و ہر صورتا ہانی چہ مریدا پچ گرگ ببیت۔ سازین گوشیت، من اشکتہ شے مرید فطرتی حالتا سکیں ڈاٹار و سکی سالاری مردمے و پہ داد و دہشا بند نبیت۔ چاکرا گوشت، ہئو، بلکیں ہمے شرطا بلیت گڑا گلئے سودا انت، بزاں مئے مچا ہم دو کوکر آرتہ۔ سازیانا گوشت، گڑا تئی چاکر گوں واجہ مریدا و دگہ سرین و بہادرین چنتے مردما دیوانے بگر، دیوان تہا بلوچی قول و لبزاں ایر بکن۔ یہ دیوان تئی تپنگ انت، بلکیں تئی شکارا پہنات دات۔ نوں چاکرا چنتے گچینی مردم لوٹائیت و دیوانے ٹہینیت۔ دیوان ءِ تہا جاڑ و جلاب، مندہ، چاکر، ہیبتان، مرید و دگہ کستریں مردم ہم نندوک بنت۔ چنگانی سید دیوان ءِ راستی کشا ساز و سوزاں کشگ انت۔ دیوان ءِ چپی کشا سجیگ و کباب و بو و ورگانی گراد ایرریچ انت۔ دیوان ہم گپ و شپ و کندگ و چلیمانی ٹہک ٹہک ءِ توار انت۔ گڑا چاکرا درائینت، واجہاں، پہ اے وشیں روچ و مبارکیں دیوان ءِ ہاترا بیایت ما شما یک یک بلوچی قول ایر کنیں، بل یادگار مانند۔ شما چے گوشیت؟ دیوان ءِ مردماں جواب دات، شریں سردار، اے وشیں گپے۔ چاکرا گوشت، اگہ شریں، گڑا چہ ہما سرا مزنیں مردم وتی مزنیں شرطاں ایر بکنیت۔ اولی مردم جاڑو ات۔ جاڑو ءَ درائینت، واجہاں شرطا منیگا گوش کنیت۔ گوشتی، شما چے گوشیت، ریش ءِ حرمت ہست یا نہ؟ گوشتش، ہو۔ گوشتی، ہر کس منی ریشاں بگی، من ریش ءِ بدل مرداں کشاں۔ اے منی بلوچی قول انت۔ دیوانا چاپ جت۔ دومی مردم مندہ ات۔ آیا درائینت، دیوان، شرطا منیگا گوش کنیت۔ دیوان ہاموش بیت۔ مندہ ءَ گوشت، مزنیں مردماں حرمت ہست یا نہ؟ گوشتش، ہو۔ گوشتی، ہر راہے کہ من رواں، اگہ کسے چہ من پیسر ببیت، قول انت کہ آ مردا کشاں۔ مردا اے شرط ہم ایر کت، دیوانا چاپ جت۔ سردار چاکر نیامجیا نشتگ ات۔ گوشتی، سردار، نی تو، تئی نوبہ و باریگ انت۔ سردار چاکرا درائینت، جاہے بنند کہ پاد مبئے، ہنچشیں یا نہ؟ گوشتش، ہو، ہنچشیں۔ چاکرا گوشت، من ہر جا اگاں درہچے بنا نشتاں، اگاں درہچا بگوڈیت ہر کسے، من چہ بنی چست نباں۔ اے منی بلوچی قول انت۔ دیوانا چاپ جت۔ چارمی مردم ہیبتان بیبگر ات، بگداری ات۔ ہیبتان ءَ گوشت، ملک نظامداری شر انت؟ گوشتش، ہو۔ گوشتی، ہر کسی لیڑو گر منی بگا گون کپیت، گڑا آ بزاں منیگ انت۔ قول انت کہ مولی کنڈگا آدیم انچریت۔ مولی کنڈگ ہمے مردم ءِ گور انت، بزاں من آیا وارتگ و بے مرکی ندیاں۔ اے منی بلوچی قول انت۔ درستاں چاپ جت۔ پنچمی مردم مرید ات۔ شے مرید ءَ درائینت، دیوان ءِ مردم، منی قولا ہم گوش کنیت۔ داد و دئیشا شرتریں چیز ہست؟ گوشتش، نہ۔ گوشتی، پنچ شنبہ ءِ سہبا ہر کسی ہر پیمیں دادے بلوٹی، بزاں من آیا بکشاں۔ شہ دادنا بند نبیت، بلے میر چاکرا سوبی کتا۔ گوں اے گپا میر چاکر دیم پہ سازیانا چمکے جت کہ مئے گوں تئی شکارا بگل داتہ و مقصد نقشہ میزان ءِ دیما روان انت۔ پنچ شنبہ ءِ سہبا چاکرا گوں چنگانی سعید و دگہ چنگ جناں گوشت، برویت چہ شیہا داد بلوٹیت، بلے مریت یا کہ زندگ بیت، داد شمئے ہانی انت۔ لوڑی چہان شتنت مسیت دیما کونڈ جتنت و چنگ جنگ بنا کت۔ شے مرید چہ مسیتا درات، گوشتی، لانگہاں شما چیا لوٹیت بگوشیت؟ لانگہاں ہمے جواب دات، واجہ داد مئے دنانی ہانک انت، راج ءِ تلاہیں بانک انت۔ شے مریدا چہ اے ہبر ءِ اشکنگا چم تہار بوتنت۔ پدا گوشتی کہ اے و بیت نہ کنت۔ شما داد بلوٹیت، مردم ملوٹیت۔ داد شمئے منی میان ءِ لڑ انت، لانک ءِ دگوشیں ہنجر انت۔ شما جمازگ بلوٹیت، زہم و اسپر بلوٹیت، دست ءِ سلاہ بلوٹیت، کہن و میتاپ بلوٹیت، بست و بگام بلوٹیت یا گنج و مال بلوٹیت۔ لانگواں پدا ہمے جواب دات۔ مریدا گوشت، پہ اشی ئیگی گڑا دلیکیم بیت۔ و دیم پہ لوگا شت۔ چنگی وتی چنگ و سازاں زیرنت، شے مرید لوگ دپا ہنکین کننت، ساز جننت، نالنت و چنڈیننت سرا۔ مرید گوشت، او لانگواں، اے مال نہ انت کہ من شماری دیاں، اے منی جشتاری نامی پر انت، منی ناکوگ سولین دختر انت۔ شما ہرچی منی لوگ دپا بنندیت، بلے من ہانیا دات نباں۔ شے مرید چہ لوگا در کپیت۔ وہدے بیگاہ کئیت، چاری انگہ لوڑی چہاں چنگ و ساز انت۔ شے مرید درائینت، شما مپتا چنگ جنیت، شما ہرچی لوٹیت، من دیوکوں۔ شما ہرچی لوٹیت، من دیوکوں۔ شما اسپ جمازگ یا شاہی کیلگ و ڈگار بلوٹیت۔ اگہ پہ ایشان رازیگ نبیت، گڑا شمئی داد منی ہیشی سر انت۔ منی پوچ و گد و کوش و منی جند نپس، بزاں منی سر شمئی داد انت۔ شما دگہ چے لوٹیت؟ لانگوان جواب دات، او مرید، تو دادنی مردے نہ ئے۔ تو وت شیہی ئے۔ شیہ وت ترنت و زکات گرنت۔ تئی پت و پیران داد نہ داتگ۔ دادانی لائق تو نہ ئے، ودا میر چاکر انت۔ آئی پہ ترا اگاں یک دادے برسیت، گڑا آ مردم داں قیامتا بس انت۔ نوں سومی روچ انت۔ لانگوان شے مرید لوگ دپا ما میڈینتگ و ڈاک بادینتہ۔ چنگانی سید گوشیت، او شے مرید، ما تئی دادا و بخششا دلیکیمیں، ما زانیں کہ تو مارا داد ندئے، بلے ترا دنیای دیما سینمای کنیں کہ تو وت وتی قول وارتگ، ہر کس پہ تئی سیلا بیت۔ مرید وتی لوگا شت۔ مرید آئی زپتین و تہلین و سوچاکین تاج نشگانا چو برنئی تیران لگتنت۔ پدا آ وہد مردم درست ہمے پگر واہند اتنت کہ مرید آ وت وتا رسوا کت و آہیا نامردی و لگوری سر زرت و وتا موٹ و بدنام کت۔ مرید تاب تاب و ترگا ات۔ آیا ہمے ہیال کت، اگاں وتی قولا براں، منی ہپشتی پت و پیر بدنام بنت و پدا داں دنیا ہست، اگاں یکے وتی قولا بوارت، گوشنت چو شے مریدا بوت۔ گڑا من یہ داگا وتی رندا نکنان۔ ہانی ہنچینے کہ ہمے دگر انت۔ من پدا ماتی گراں۔ پرچے وتی برات مردمانی دیما شرمندگ و شرمسار بباں۔ لبزے چہ ہیرواریں دپا کپتگ۔ من جگر دا و سرسکا رپتا، مشکلیں دنبارا بیئے دستا۔ شے مرید نزانت کہ بیستمی کرن درگتاں، بزاں 20 صدیا رند، لہتے بلوچی دود ربیدگ چپیگ بنت۔ من مریدا کہ وتی قول سبزینتہ نامرد گوشنت و بالاچ حسنا کہ وتی قول وارتگ بامرد گوشنت۔ گڑا شے مرید مجبور بیت وتی موجیں ہاترا، من نیاں نامردے وتی قولانی سرا۔ ہمے پگرانا رند مرید گوشیت، آہی مستر مات پتنت، آہاں جست کنیت و بگوشیت کہ ما چہ مریدا اجازت گپتگ و آ چہ واستاریا بجتہ۔ چہ یہ گپا رند چنگانی سید گوں وتی لانگواں و چنگ و رباباں دینار لوگ دپا روت و گوشیت کہ مرید ہانی پہ ما بکشتہ۔ دینار گوشیت، منی قول پہ مریدا شتہ، نوں شے مستر و ما کستریں، ما شے رندی مردمیں، ہرچی ہما بگوشیت۔ گڑا ہانیا پہ ناکامیں دلے چادرے سرا دینت، گوں گریتگیں چمے پہ چاکر ماڑیا برنت۔ اشیا بگوشاں، شے مرید آ روچاں یک چگین و عزتدارین و برابرین و سرین ورنا مردے بیت۔ آ گوشیت، من نزانت کہ چاکر گوں پیل و ہیلہ و دگل و دگا منی رندا انت و چمی پہ منی جیشتار انت۔ بلے پرواہ نیست، من ہم وتی قول نوارت کہ بدقولی ننگ بلوچ راج تہا بمانیت۔ چاکر و ہانی ء سیرا رند، شے مرید کوش و پوچ و پاگ و پڑاکہ کنت، وتا سوٹ بوٹ کنت کہ چاکر منی سردار انت و منی زامات انت و ہانی منی ناکوزاتک انت، من رواں اشانی مبارکی کنان۔ آ وتی گلگاں یک ٹیلے جنت، سربرا یک دستمالے بندیت، دوئیں لمبانی لونجان کنت و ملان ملانا روت مبارکیاں۔ وہدے چاکر بانا گوزیت، چاکر پاد کئیت، یکدگرا امباز کننت و نندنت۔ ہانی تحت سرا نشتہ۔ نوں برکہ و نقاب و پناہ بئیگ دور گوستہ۔ ہمدا شاعر گوشیت، ہانی کہ برکہ چہ دیما دیر کتگ، ریک بیتگاں ڈن و ڈگار، ریک بیتگاں کسر و کلات، بن گپتگاں شیہ جگر۔ شیہا گوشت، ہانی ہزار کاڑ سروک، لونجیں شپ شہمئے گروک۔ ہانی چہ شیرا شرتریں، شیرا کپ و گوجی سریں۔ ہانی چہ ماہا شرتریں، ماہا گبارے من دپیں۔ ہانی چہ روچا شرتریں، روچا دگہ برانزے پریں۔ ہانی چہ ماہ انوریں، شمس و سہیل دروریں۔ سری چکرگا لگت، گوشتی، سبحانہ، سبحانہ، بندیں زبان از گفتگو، یہ رنگ رو، یہ قد بو، یہ زلف مو، یہ شکل و شان، دریں خبر، لال و گوہر، نازیں نظر، جادو اثر، کلکیں کمر، داغ جگر، یا رب امان، یا رب امان۔ بزاں شیہ دماغ چاپیگ بیت، سر ماشی چہ بیہا پریت۔ ہمے پنچ جتاں سر پرکان و چست بیت۔ دگہ نزانتی کوش چیے، چمپل چیے، پاگ چیے، پوچ چیے، دزمال چیے۔ داں وتی لوگا شت، پوچ گوں گورگنداں، پوچ گوں گورگنداں چونڈ چونڈ انت، آستونک سستگ انت، پاد چہ شنک و ڈیکاں پر ہون انت۔ نوں وتی کارداری توار کتنت، بیارے داراں، بیارت مچ کنے کہ من دراہیں رگاں داگ دیاں کہ پہ من دگہ زندے پش نہ کپتہ۔ آئی پت ارس ہم لونجان انت و گوشتی، منی چوک، تو وتی جانا مپچ، چہ ملک گچینی دختراں من ترا یکے دیاں۔ شیہا جواب داتگ پتا، او بابلو، او بابلو، او بابلو، او پت منی، ہانی ندیتہ تو منی، مہگونگیں تلمل گوری، آ دابانی گران ملیں پری، آہو رواجیں سومری، کاڈانی ماہیں درمگوری، آ باگانی پلیں ہاسمی۔ بابو اگہ ہانی بدیتیں تو منی، تہ شلوار بنڈ ات کشتیں، درہچی سر ات مان بور کتیں، پا برہنگ ات میدان کتیں۔ بلے ہنگہ منا مولانگاں، گہ پہ وت و گہ بے وتاں۔ من کہ ادا نشت نبان، من ہانکا دیت نبان، من بے قراران۔ ہانک منا ہان نکنت، دستا منی جان نکنت، منی گرمیں تپا دیر نکنت۔ بعد دنانی ہانکا، ملک تلاہیں بانکا، من بوریگ و بورتاچی نباں، من کلانی ملوک نباں۔ شے مرید وتی ناکامیا گندیت، در کئیت، سر سر جنان و پا جنان، وتا پہ مکہ سر کنت۔ کعبۃ اللہ محراب و بگل کنت، گوران باز کنت، دروت دات، گریت و دعا کنت، یا اللہ، چاکرا پنہانی منا کاٹاریا جتہ، اچ دلے بندا پر منی پشتا در شتہ، تاجگاں ٹپ ہون و الٹاناں چہ دپا۔ ٹپاں روپوشاں بے قراریں درد کننت۔ سوب منی دستا پل کتہ میریں چاکرا۔ عرض منی یشیں گوں جہانداریں قادرا۔ عرض منی یشیں گوں حق رسوکیں رہ دربرا۔ بندی چہ اصلا کہ نوش مکنت شہد و شکرا۔ ناامید با چہ ہانی پولیں بسترا۔ کہ دعا قبول بیتگ ہالک پاکیں پترا۔ شے مرید گوشیت، نیست منا براتے چاکر کوٹا پر رچنت۔ کوٹا پروشان ہانی دستا من گران۔ پر وتی میری منہ و چارکلی بران۔ ہانیا ودا ہبرا زرشان کنان۔ ملگیں ڈیلی چو قرآن زیارت کنان۔ پاکگیں امبانی دلے بندان ایر کنان۔ صد بری چوکان و دلے زنگان دیر کنان۔ پدا ہانی ہم وتی بے مرادی و ناکامیا گندیت کہ چہ کسانیا آئیا دل پہ مریدا بندیگ بوتگ۔ مدام زہیروک جنت و کدہیں چمانی گلگلیں ارسی رچنت و گوشیت، قاصد، منی سلاماں بر گنا شیہ منزلا۔ من جنینی یاں نشتگاں بے راہ و دراں۔ چم منی سکن دائما چاراں رہسراں۔ حج حاجی گنداں تئی حالاں جست گران۔ گم منی بازن تو گوشے سیاہیں گوالگن۔ گر و سہرباد گرمپک و سیتاکی تپن۔ گم منی بازن چہ گراباں سنگین ترن۔ نئے جڑے زیرن، نئے دو دنتانے چست کنن۔ لیڑہ جونگیں پہ دل ناکامیں برن۔ سازتا مکری چاکر و چنگانی سعید۔ بخشتی مارا چو کنیزکیں زر حرید۔ من جنینی یاں گٹ و حیرانا نشتگان۔ رامگیں شانتویاں چاکرا منی بانزل پروشتگن۔ زور منا نیست کہ چاکرا دعوای کناں، کوٹا پروشان و چمی کلا در کپاں۔ چاکر وہدے ہانی ارسان و گم و بیقراریان گندیت، میتگ جنکان توار کنت۔ شما ہانیا بریت، بیلی منی باغ باغاتان سیل کنت، بلکن دلی بود کیت۔ میتگ جنک جمع بنت۔ گوں ہانیا گوشنت، بیا کہ روین من گردشا۔ میر چاکر باغ تہا امب و نہالاں سیل کنین۔ شیہ مرید دست کشنت۔ ہانی گوشیت، او گہاراں، سیل ہما زال کننت۔ دائم گوں جوداں وش دلنت۔ سیری گدان سمبہنت۔ جودی رگامان رستگنت۔ چاکر منا دوست نبیت۔ ہچ گونگوں دوست نبیت۔ چاکر گوشے چولی پرے، شے مرید تلاہی ٹوکرے۔ دل میرن و آ چاکرین، دل کہ نہ منی چون کناں۔ گڑا جنکاں گوشت، شالا مرید گارا کپات، ہانجان تری گارا کتگ۔ ہانی لگت گریوگا گوشتی، بس کنیت کچین بکیں جنان، چنڈ و چواکیں دمبکان، دپ ہامگیں لیمبو گوران، شہ لائق دعاہاں نہ انت، دعاہانی دیمپان من وتاں۔ شے مرید چہ مکہ کپوتی قاصد کنت۔ گوشیت، جی کپوت سبزیں قاصدی شخصایان ترا، من ترا شخصاں ڈاڈر کوٹ نیمگا، پہ ہدا چار و پہ تیابی کری مرو۔ ہیز کنت بانز و پروشی تی بال و بانزلاں۔ ڈاڈر و سیبی در رچنت بولی دست جنیک، بیا ترا ہانجان نشانیان دیان۔ آ ٹیٹلیں آسکے گوں گہاراں ہور نبیت۔ تلی کرگوشکے ایوک و تنہائے چریت۔ گواہ جتیں سیدے ہردم پہ ماتمندے ہزیت۔ لسیں مارے کہ گریہ کشیت من گردنا۔ نند منی ماہیں ہانگل تحت پادگا۔ نرم نرم ناولی منی دور رے دانگا۔ نرم نرم ناولی منی دور رے دانگا۔ ہار و بادامیں چمی چہ وابا پاد بکن۔ وہدے ترا گندیت۔ ارس گلئے گرم انت پہ ہنارکانی ایر رچنت۔ ارس گلئے گرم انت کہ گدا آزار دینت۔ تو موزگیں سونٹا چیر بدئے ارسانی بگر۔ بگو قاصداں شہ کایاں چہ دیریں ہلکہان۔ گڑا دست شانیت و گیپت تئی بال و بانزلان۔ مہلبیں چینکے دات وتی شار دامنا۔ ہانی لوگ پیشگاہ نشتگ ات کہ نود لگتنت گوارگا۔ گڑا ہانیا گوشت، نوداں گور شما منت انت، بلت گوارگاں نرمینان۔ گوہرام بئے زراں سویرینان۔ دیم پہ مکہ ءِ دربندا، مینت نوہتاں شیہیگا، شیہیگ و شکر گالیگا۔ شیہ چوٹواں سیاہینان، شیہ ملگاں شاہینان، نادراہ کنان دراہینان۔ شیہ چوٹواں پلینت، ہون بوئیں گدانی مینت، ساحل کنت نیمروچاں۔ گڑا یک برے شے مرید گوں گونڈلی پچان، ریش و مید و تسبیح و کچکولاں کئیت ہانی کل دپا۔ چو پکیر و پینڈوگراں یا اللہ کشیت۔ ہانی در کئیت و گوشیت، امی یا، یا اللہ ہوں مکش من جانا، ترسان دانگا دور ریگا، منی واجہ شے مرید و تیگین نیلبوئیں زریا بندیگین۔ میا جواب دات، اگہ احوال دیاں شیہیگاں، تو چے چی اوں دئے مستاگی؟ ہنگل نی جواب گردینتگ، دوران دیاں شرینان، گوش کنلاں زرینان، پوز پلک و پوزیکان، کئیت گوں گرانبہائیں ٹیکان، دست گوں سنگہ و باہوگان، پاد مارسریں پادیکان، کنڈیگاں کبات باہینان، کل گوں صد ہزاری گنجان، چاکر گوں سلاہ و سنجان، یہ درتی سر حیراتن، یہ درستانی دیاں مستاگی، انگہ سر ہمنی قربانیں۔ بزاں شے مرید یہ ہانی گپانی اشکنگا اوشتاتکا بے ہوش بی بیچارہ۔ سارا شد۔ ہانی گوشیت، کوڑی من چیر جتا چہ دانان، آتک و ہمکشی اوشتاتان، من چہ منتان بازینان، میای نزیری دانان۔ آ بازاک توستا بیوتین، دان ہم ریتکنت۔ سازیں ہرگین در کپتگ، میای نہران بستگ۔ یہ میای نہین دان پیندین، تگ و دیولی سراپی۔ یہ رندا کہ مرید ہوش کرتگ، دست واجہا گیشینتگ، شیہا کچرو پش کرتگ، من پہ ملگان درست کرتگ۔ ہانی گوشی، من مدری کو شروع کو گواتا، دست ملگ و شہماتا، دستون درنزتن درستانی، شلوار لانچتا تان کوندان، میدان کتگ من رندا۔ واجہ منظرا ایر کپتگ، چانگ و جاشواں چست کرتگ، بوجیگ تہ نیادینتگ، بوجیگ مولما شیلینتگ، نشتہ سرمنیگ من بژنان، پیشیگیں گم و اندوہان۔ گوشنت 32 سالا رند چاکر ہانیا چہ وتی بندا آزات کنت۔ ہانی چو مرکے آزات بیت، بلے بالانی پرشتگ انت۔ نوں ہانی گوشیت، گوں پر ارسیں چمان نالیت، بیا منی پتئے چوپان، او بابکئے باگئے شپانک، تو مالا چراگان برئے، مینجا کہیر پرہ دامنین، من ڈالرئے راستی کشا، کایاں پکیر دیوانگین، چہ کابل راہا گوزنت، تو شانگ دئے ہماریں دیدگان۔ او منی پتئے چوپان، تو شانگ دئے ہماریں دیدگان، کہ مردے چرا راہا گوزیت، شلواری و پادگ پیر نہ انت، آسونک نیست پیرا ہنا، مید ما پریں شنگینتگ انت، ایر انت پہ ما کوپگ سران، دیوانگی گج و کپین، آہانی نامی دپین، گڑا تو شوانگی دریکان بزیر و درویتی بدئے پیشانیا۔ بگو بیا کہ تئی سیرین پاد من دویتکگ انت، من انگت پہ تئی عہد زران۔ شیہ مرید جواب داتگ ات، من بوریگ و بورتاچی نیان، من 66 شعر اوں جتگ، 77 داگ اوں کتگ۔ آ مونہیں داگ انت منی، داگ انت مہ بندانی سرا، ایر انت مہ بوگانی رہا۔ ہنچو کسہ ایر انت کہ یک برے ملاقاتا گوں ہم رسنت و پدا گار بنت۔ ہانی قبر مہ ڈاڈر انت، بلے شے مرید بیگواہ انت۔ منتواراں۔ بلوچ راج بدروچی مگندات، بلوچ راج آباد بات۔